ناظرین عوامی نیوز پاراں واں کے کیم بریک نو ڈیندا ہوں تو سندھ کابینا پاراں کمیشن ذریعے سليڪشن تائين آئي بي اي ٽيسٽ پاس هيڊماسٽر سروس جاري رکھن جو فيصلو ڪيو ويو. عدالت سندھ پبلڪ سروس ڪميشن ذريعي هيڊماسٽر مقرر ڪرڻ جي هدايت ڪئي آهي. ناظرين عوامي نيوز پاراں واں کي ڪيم بريڪ نو ڏيندا هلون تو سندھ ڪابينا پاراں ڪميشن ذريعي سليڪشن تائين آئي بي اي ٽيسٽ پاس هيڊماسٽر سروس جاري رکھن جو فيصلو ڪيو ويو. عدالت سندھ پبلڪ سروس ڪميشن ذريعي هيڊماسٽر مقرر ڪرڻ جي هدايت ڪئي آهي.